میݙا مالک، واسطے ہی بادشاہ حسین دی عظمت و عزت دا، محمد افضل دی مالک دلی خواہش پوری فرماوے۔ بانیان دے رزق اچ مالک اضافہ فرماوے۔ عزت ہووے میرے ویراں دی، مالک انہاں دی زندگی دراز فرماوے۔ بادشاہ کݙاہیں کہیں ظالم دا محتاج نہ کرے۔ امام حسین دے عزادار الحمدللہ تشریف فرما ہو۔ مالک ساراں کوں میں سمیت بھیݨ بھرا دی زواری نصیب کرے۔ مالک بیت اللہ دا حج نصیب فرماوے۔ بالکل مختصر۔ سید ہک دن دی ہووے، باپ دی حیثیت رکھدے۔ تے باپ دی جگہ تے او میݙا وݙا بھائی ہے۔ مالک انہاں دی زندگی دراز فرماوے۔ بابے جان دا سایہ سلامت ہووے۔ وݙے ماݨ ہن علی دیاں دھیاں کوں عباس۔ میں سب کوں پورا، میں آکھیا وݙے ماݨ ہن میݙی حسینی کوں عباس تے۔ بابا جی، میں ہک میں نہیں کریندا، کیونکہ بادشاہ امام حسین دا ذوالجناح ہووݨے۔ او پڑھݨی ہے سید زادِ شہادت تے ذوالجناح دی برآمدگی واسطے اوندیاں بھیݨاں شام وچ ہوئیاں ٻیٹھیاں۔ میں صدقے تھیواں، کیونکہ قتل دا آخری گواہ ہے حسین دا۔ میں صدقے تھیواں، بھرا سفر پیا ویندا، انہاں منیر عباس عرشاں دے بخت ہووݨے۔ میں کہ بھرا سفر پیا ویندا ہووے، اڄ وی میں ݙٹھیاں کوئی ایسیاں بھیݨیں جیڑھیاں ٹردے بھراواں دی کنڈ دو ݙیکھ کے دعائیں کریندیاں۔ ہتھ دعائیں دے چیسن، خضر دی عمر دراز ہووی، جتھاں پیر ہووی اتھاں ہی خیر ہووی۔ شالا بھیݨاں دی زندگی بھراواں کوں لڳ ونڄے۔ اے وسردا دعائیں کریندیاں۔ تے اڄ میں اوندا مصائب پڑھݨا ہے۔ ٹرݨ آلا بھرا عام نئی، عباس ہئی۔ دعا کرݨ آلی عام نئی، عقیلہ بنی ہاشم ہئی۔ مولا گواہ ہے۔ اے اس رنگ نال، بسم اللہ کر اللہ۔ اے اس رنگ نال میݙی سائݨ سر توں چادر لاہی ہے۔ اڄ میݙا دل ہے میں اپݨے بابے دے لہجے چ ہک وین پڑھدا۔ اے اس رنگ نال نا سر توں چادر لاہیس۔ کݙاہیں ݙکھ نہ ہوئی، لٹیاں راضیاں نی۔ او سامݨے ٹرا ویندا ہئی عباس۔ اتھاں کھڑی ہئی عباس دی مرشد زادی۔ سر توں چادر لاہ کے، نیر وہا کے آہدی ہے، بھیݨیں دا ماݨ، بھیݨیں دا ماݨ سلامت رہوے۔ ایہا منت بشیر دے لئی ون، کل ملݨن زیور، میکوں کہیں دے حوالے نہیں پاوݨے۔ صدقے، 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 صدقے۔ جی نوکر، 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 نوکر سائیں۔ بی بی آہدی بھیݨیں دا ماݨ، بھیݨیں دا ماݨ سلامت رہوے۔ ایہا منت بشیر دے لئی ون، او کل ملݨن زیور، میکوں کہیں دے حوالے نہیں پاوݨے۔ بی بی آہدی کیویں ٹرنا، او وچ بازاراں دے، او ایویں ٹر کے وی ݙسئی ون، او کیویں ٻولݨ نال شرابی دے، ایویں ٻول کے وی۔ کھڑ بھائی، کھڑ بھائی، بھائی شکیل جیڑھے وین دا میں غلام عباس وعدہ کر کھڑاں باوے نال عباس۔ او وین ہی پڑھدا۔ اے عزادار ٻیٹھے ہو۔ منبر حسین ہے۔ اے غلاف کعبے دے غلاف توں گھٹ نہیں۔ میں غلاف ہتھ اچ پا کے 14 دے اللہ دی بارگاہ اچ ہکا دعا منگداں، میݙا مالک، شالا کہیں بھرا دی کمر دا زور نہ ٹرے۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں، زندگی ہوئی صفدر بھائی۔ شالا کہیں بھرا دا کمر دا زور، بھرا دنیا توں نہ ٹرے۔ بھرا کمر دا زور ہوندن، اللہ گواہ ہے۔ ماتمی عزادارو، بھرا امتی دا ٹرے یا بھرا سید دا ٹرے؟ تساں ݙسو، جیڑھا وݙا ہئی اوندا ناں حسین ہئی، جیڑھا چھوٹا ہئی اوندا ناں عباس ہئی۔ میکوں مولا گواہ ہے، عباس آکھے مولا میں لہندا پیا، شبیر دے ݙوہیں ہتھ۔ لالا جی، ماتمی عزادارو، ݙو لاشاں ایسیاں ہن جنہاں تے غریب ٻہوں اوکھا ہے۔ ہک شہزادہ علی اکبر دی لاش تے ایویں آئے جیویں سال دا ٻچہ، لالا جی، جیویں سال دا ٻچہ ویڑھے ٹردے۔ تے ای عباس دی لاش، عباس دی لاش تے درجات بلند ہن میݙے استاد سلطان الذاکرین بابا صابر حسین شاہ بیل والے دے۔ او آہدے رہندے ہن، او آہدے ہن، بھیݨاں دے خیماں دے دروازے توں گھن کے عباس دی لاش تک 120 دفعہ غریب جھڑائے۔ ہائے عباس کر کے جھڑدا ہئی، یا علی کر کے اٹھدا ہئی۔ میں صدقے تھیواں، ماتمی عزادارو، ان عباس دے سراندی آیا، سراندی، ان سراندی آئے۔ نواں ݙینہہ ویݨے، میں کم از کم پنج ست جائیں تے بھائی غلام عباس پڑھے۔ شکیل بھرا ݙٹھا ݙٹھا پڑھے نا منیر عباس۔ مولا گواہ ہے، میݙے حصے دیاں لالا مجلساں میکوں سائݨ حصہ عطا کیتا۔ مکدی کہیں تے نہیں، مکدی لالا کہیں تے نہیں۔ سلطان ٹر ڳئن، وت سلطاناں ٹر ونڄݨا ہے۔ تے اے قیامت تک ذکر راہسی جو ایں ذکر کوں محمد دی دھی دی دعا ہے تے او اللہ دا وعدہ ہے۔ اوں مالک دا وعدہ ہے۔ ماتمی عزادارو، اللہ گواہ ہے، بھرا دے سراندی آ ٻیٹھے۔ اے ان پہلے نا شبیر تر تر کے عباس دو ݙٹھے۔ عباس دو ݙیکھ کے آہدے، میں کیݙا غریب ہاں۔ میں صدقے تھیواں۔ عباس دو ݙیکھ کے آہدے، میں کیݙا غریب ہاں۔ اتھوں وݙی غربت حسین دی کیویں ہووے؟ سر عباس دا جھولی اچ ہئی۔ سر لالا جی عباس دا جھولی اچ ہئی۔ حسین دی جھولی اچ عباس دا روح پرواز کر ڳیا۔ میں صدقے تھیواں۔ تے شبیر اچا رنا ہے، ہائے غربت، غربت دا آواز میݙی خالی ولی ہوئی سیݨ سݨے۔ کربلا دے میدان اچ آہدی ہے، میݙا غریب ٻچڑا، اے غربت دے ویݨ جو کریندیں، ݙسا تیݙا جرنیل کن ڳئے؟ ݙسا تاں سہی تیݙا جرنیل۔ ماتمی نال میݙی ڳالھ ہے، جیندے گھر تے علم عباس دا ہے، او بندہ کم از کم لالا جی سر دا پرسہ ضرور ݙیسی۔ جݙاں بی بی آکھے نا، روندا جو ہیں، تیݙا جرنیل کن ڳئے؟ سید آہدے، میݙا لائے جرنیل ڳیا ہے، میݙی مدد کرایوݨی۔ میں اکبر چایا ہا، یا عباس چوایوݨی۔ اللہ مان، اللہ مان، سر دا پرسہ ݙیندی، نوکراں، نوکراں، نوکراں۔ میں اکبر چایا ہا، یا عباس چوایوݨی۔ لالا جی بانی مجلس ہے، درگاہ سے مولا دی عزت دی قسم ہے، جیڑھے ویلے عباس لتھا ہے، بابا نے بادشاہ دی جݙاں غازی لتھا ہے، انہاں کمیناں دے جھاکے لہہ ڳئے ہن۔ عباس دے لہݨ دے بعد کربلا دے میدان وچ لالا ہوکا کیا تھیا ہے؟ ہک شور ہے فوجاں وچ، اساں جنگ وی مکائے ہے۔ او جیڑھا ماݨ ہا بھیڑی دا، عباس لہائے۔ ہائے کر جا، ہائے کر جا۔ الحمدللہ، سوہݨا، سوہݨا، سوہݨی ہائے کیتی عباس دی غربت۔ ساݙی زندگی دراز ہووے۔ چھوٹا بھرا ہووے چاچا جی، چھوٹا بھرا ہووے، ساری زندگی او چھوٹا بھرا وݙے بھرا دا نوکر سݙویندا رہیا ہووے۔ لالا جی نوکر سݙویندا رہیا ہووے۔ دستور زمانے دا مولا گواہ ہے لالا جی، اگر چھوٹا بھرا نوکر سݙویندا رہے، اگر بھرا دے ݙیہدے او چھوٹا بھرا دنیا توں ٹر ڳئے، تاں وت وݙا بھرا اوندی لاش تے جھڑسی، اچے اچے ویݨ کریسی۔ کربلا دا میدان ہئی، 10 محرم جمعے دا ݙینہہ، جیویں اڄ جمعے دا ݙینہہ ہے، ایویں جمعے دا ݙینہہ ہئی۔ مولا دی عزت دی قسم ہے، پیشی دا ویلا ہئی۔ عباس دی لاش تے ٻہہ کے اکبر دے بابے پہلے ماتم کیتے، ماتم کر کے وت عالیہ دے ویر ڳل کیڑھی کیتی ہے؟ رو رو کے شبیر آکھے، ہک